اچي ويو ڪپڙي وارو. ڪپڙا وٺو ڪپڙا. جارجٽ جا ڪپڙا وٺو، ريشمي ڪپڙا وٺو، ڪاٽن لون وٺو. هي ليلم جو ڪپڙو آ. اچي ويو ڪپڙي وارو. ڪپڙا وٺو ڪپڙا وٺو. هي لون ڪاٽن جا ڪپڙا وٺو، جارجٽ جا ڪپڙا وٺو. ڪپڙي وارو. آيو ڪپڙي وارو ڪپڙي وارو. گلدار ڪپڙا وٺو، جارجٽ جا ڪپڙا وٺو، ڪاٽن جا ڪپڙا وٺو، ليلم جا ڪپڙا وٺو. هلي آ دا هلي آ جان ڇڏائيندو وڃي آ. ڪپڙي وارو ڪپڙي وارو اچي ويو ڪپڙي وارو. بس اوڏي نال سسٽم سمجھ ۾ اچي ويو آ. ها ڏي. بس ان کان ئي. ها ها. جان ڇڏائي. خان السلام عليڪم. وعليڪم السلام. ليڊيز ڪپڙو به آهي؟ ليڊيز ڪپڙو آ، مرداڻو ڪپڙو آ، توهان کي ڪهڙو کپي؟ اسان جي ڀاء جي آ شادي. ماشاء الله. ليڊيز به کپين ٿا 8-10 وڳا، 8-10 وڳا کپين ٿا پيا مردانا سمجهي. مان چوانء ٿو هلي شهر کان وٺون هاڻي هي پٺاڻ ڪاڏهون ڪپڙا ڀلا کڻي ايندو. جنهن جي روز ڏيکاريون ٿا نه هاڻي گرمي ۾ ڪاڏي ٻاهر هلون ڏيکاريون ٿا ٻارن کي پسند آيا ته بس پوء هن کي هتي بس. هو ته جي جي ڳالهائيس ڳالهائيس. اسان کي ڪپڙا وٺڻا آهن هي سڄي ڳنڍ جي ڳنڍ اڃا به کوٽن ته اڃا ويندا ته بازار به هلڻو پوندو. هن ۾ تقريبن 35 جوڙو آ، 15 جوڙا جيڪي آهن هن جا مرداڻا و 20 جوڙا جيڪي ليڊيز. ٿي ويندا. هل کڻ بس کڻ ڳنڍ سڄي کڻ. خان صاحب هي ڳنڍ کڻي وڃون گهر اسان وڃي ڪري هيڏي ٻال ٻچي کي ڏيکايون. هو توهان وڃي نياڻي کي ڏيکايو، ادي کي ڏيکايو، پنهنجي ٻارن کي ڏيکايو، الله خير ڪندو هي توهان جو گهر. گهر آ گهر آ. ها ڀلي کڻي وڃوس. ها تون هتي بيهه اسان بس پوء اچون ٿا موٽي ها. ها ادا مان هتي بيٺو آهيان ٺيڪ آهي خيال سان. ها هن ڳوٺ ۾ ڪا کچي ۾ ڪتو متو ته ناهي؟ نه نه ڪير ئي ناهي. ها مان وٽ لٺ به ناهي اڄ مان وساري آيس پنهنجي ڪوارٽر تي. ڪجهه به ناهي ٽينشن نه ڪر. نه نه ٽينشن نه ڪر بس اسان هي ڇڙو وڃون ٿا اندر ڏيکائي. ها. بس پوء جيڪي جوڙا پسند ٿيا معنيٰ اڌ ڪلاڪ کن ٽائيم لڳندو. مسئلو ناهي مان ڪلاڪ ويندس هتي مسئلو ناهي. ها. بابا ڳالهه اها آهي ڪپڙن ۾ اندرون هوندا آهن ڪٽيل ڪي ڪپڙا هوندا آهن ڪي ڦير وارا هوندا آهن اهي چيڪ ڪرڻا پوندا ڪپڙا. او ننڍا ڀاء منهنجو ڳالهه ٻڌ ڇا چڱي طرح هن کي ڏسو کولي کولي ڏسو هڪڙي هڪڙي ڪپڙي کي چڱي طرح ڏسو پئسي جي شيء آهي الله خير ڪندو. ۽ هڪڙو ڳالهه ٻيو يار چي هڪ ٿئي ته ٿورو بک لڳو ماني گرهه به مان کي ڏيوس. تون ٽينشن نه ڪر خان جڏهن سودو ٿي ويو ماني به توکي کارائينداسين. الله توهان کي گنج ڏيندو. چانهه قهوو پيندي يا کير وارو؟ او لالا کا جان هم قهوه چانهه پيتا دودھ والا نهي پيتا. بس اهو قهوه چانهه به تيار ڪرايان ٿو جيتري اهو چانهه تيار ٿيندو هي ڪپڙا پسند اچي ويندو بقايا توکي اچي پئسا. ڳالهه ٻڌ چانهه ۾ او کنڊ نه وجهس گڙ خالي هي پليٽ ۾ کڻي يا کاري ڪائو ٺاهي ڪري. اهو گڙ ته اسان وٽ جام هوندو آهي بهرحالي سسٽم آهي نه. الله تعالي گنج ڏيندو همت ڪيو همت ڪيو. هل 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 جان ڇڏ. ها بي بي لالا. وو وو. بي بي شيري جڙ گلي. وي ڪلاڪ کان مٿي چيم ٿيو آ هي ڇو نه آيا يار. انتظار موت جي برابر آ يار. وو ادا وو ڀائو او ٻاهر اچس يار گهنٽو ٿي ويو آ مان ويهي ويهي اس تي پنگهر اچن ٿا. بک به ڏاڍو لڳو آ کي مان ليتو. وي نسوار پسوري ڇا شيء نسوار. وو ڇوڪر هيڏي اچس بچا هيڏي اچس. پيسا ڏيانس 20 روپيه جو نسوار گهر. اڙي هيڏي اچ 10 روپيه ڏيان ٿو نسوار وٺي آ. وو ادا وو ادا وو ٿورو ٻاهر ٿا اچس يار. ايترو ٽائيم ٿي ويو آ الائي ڪاٿي آ. وو ڀاء او ڪاڏي ادا ڪاڏي بيهس ڪاڏي وڃين ٿو يار خير ته آهي. مان پنهنجي ڪم سان وڃان بازار وڃان ٿو خير ته آهي ڇا ٿيو. اي ڪپڙا کڻي ويا منهنجا 30 35 جوڙا کڻي ويا گهر ڏي چي ٻارن کي ڏيکايون ٿا اچون ٿا. ڪير؟ هي تنهنجا ڀاء هوندا ٻيو ڪير يار. منهنجا ڀاء؟ ها هي گهر آهي نه ٻيو ڇا آهي گهر نه ڇا آهي پيو. لالا منهنجو ڀاء ڪو آهي ئي نه چريو ٿيو آهين ڇا مٿو خراب ٿي. پوء ڪنهن جو گهر آهي منهنجي ابي جو گهر. چريا جٽ گهر نه ٿي. ٻيو ڇا آهي؟ هي گهٽي آ، هي بازار گهٽي ويندي آ، پرتي ڳوٺ آ سڄو. بازار گهٽي ويندي آ، سامهون به رلي لڳل آ، پردو آ، مان ڏي آيا ٻه ڪاڪا آيا چي ڪپڙا وٺنداسين، اسان پنهنجي ٻارن کي ڏيکاريون ٿا، مٿو تنهنجو خراب آ، سڏ ڪر پنهنجي ڀاء کي سڏ ڪر. او لالا مٿو ته تنهنجو خراب ٿي ويو آ. او لالا هي شهر آ، هي ڪالوني ٺهيل آ، خبر ناهي پردو الائي ڪنهن به آيو آ، هي آهي اصل ۾ گهٽي آ، هي سڄا اندر گهر آهن، پريان وري گهٽي ٻي به نڪري ٿي وري. اوئي مان جو هاڻي مٿو صفا هي چڪر ڪري ٿو، چڪر ڪري ٿو، نسوار مون وٽ نه آهي. او يار سڏ ڪري، خدا کي مڃي هٿ ٻڌائي ٿو، ان کي سڏ ڪر، ڇوڪرن کي سڏ ڪر، جان ڇڏائي. جيڪي هٿ وٺي آ نه توکان، اهي لڳي ٿو ته اهي ٺڳ هوندا، توکي ٺڳي ويا آهن. چريا هي ڏس، هي ڏس، هي ڏس، او سامهون ڏس، گهٽي آ ڏس، شهر آ ڏس. وئي يار تون ته سچ ٿو چئين، اهي ٺڳ هيا. ٻيو ڇا، ٺڳي ويا. اوئي ڪن خراب کان بچي. پوء دا مون کي ڇا خبر اهي ٺڳ هيا ڀئي. هاڻي مون سان ائين ڪري هڪڙو مدد ڪري، مون سان گڏ هلي، اهي ٻئي ماڻهو پڪڙائي مون کان. پڪڙبا ته نه، هاڻي ائين ڪيان ٿو، اهو تو تي مهرباني ڪيان ٿو، ٿاڻي تي هلون ٿا، ايف I R ڪرايون ٿا. انهن جا نقشا ياد اٿئي؟ نالا ياد اٿئي؟ نالا انهن جا؟ او نالا ڪهڙو منهنجي پاڙي جا آهن جو مانجا انهن جا نالا ياد هوندا، فلاڻو فلاڻو، مون کي ڇا خبر. پٺاڻ ڏس تون مسافر آن، اسان جي شهر ۾ اچين ٿو تون. بلڪل. ٺيڪ آ. بلڪل. مان تنهنجي اها ئي مدد ڪري سگهان ٿو، ٿاڻي تي هلندس ۽ رپورٽ ڪرائي سگهان ٿو. او هلي ٿي نه يار، هلي ٿي، هلي ٿي، ماڻا پيا. هل. پيا.